لیڈی ہیلتھ ورکر دی دھاں۔ اپݨے ٻچے روا، قوم دے ٻچے بچائے، میں ݙکھ ٹال مسیحا دائی تہاں۔ ہاں در در پھری، لولھے لنگڑے نہ تھیون، ودی پولیو دے قطرے چائی تہاں۔ ڈھیر عرصے کنوں تنگ کیتا ہیوے، شرم آئی نیوے، میں وی حوا ڄائی تہاں۔ میݙی غربت تے سیاست کیتی ہیوے، ووٹ ویچ کے دفتر آئی تہاں۔ جیویں گزری نبھیندی نبھائی ہے میں، میݙے وطن توں آفت دا جی چھٹ ونڄے۔ ہٹی وی ٻہوں، ترٹی وی ٻہوں، احساس ہا میکوں بیماری دی پولیو متاں کھٹ ونڄے۔ ویم وی کراؤں، دوایاں کھواؤں، قطرے پلاؤں، سکھ دا ساہ تیں دم نہ ملے۔ شاباش سنداں افسر گھنن، ساکوں سکھݨا نیک نامی دا البم نہ ملے۔ او لکھیں دے پیکج کوں چٹے مارن، ساکوں وی قیمت معاوضہ کم نہ ملے۔ او چرغے ٻوٹیاں تے سجیاں کھاون، او چرغے ٻوٹیاں تے سجیاں کھاون، ساکوں سکھݨی ڳچی تے چم نہ ملے۔ اساں ہمیشہ ہمیشہ ایہو مطالبہ کیتے، ساݙیاں تنخواہیں ودھاؤ، تاکہ سچ دی عمارت اساری ونڄے۔ ماء تے ٻچے دی صحت ہتھ اچ جیندے، او ہیلتھ ورکر بجٹ وچ کیوں وساری ونڄے؟ نیشن دے ناں تے دولت کھسی وے، در در پھرا کے اذیت ݙتی وے، لاوارث سمجھ کے قیمت پاتی وے، پتہ ہے سب کوں جو اجرت ݙتی وے۔ طعنے وی ساکوں، بکھیاں وی اساں، جیرھی قوم دے دھیریں کوں ذلت ݙتی وے۔ احساس اٹھیا وی نئیں، ضمیر جاڳیا وی نئیں، کیوں بھیݨیں کوں اینجھی مصیبت ݙتی وے؟ تڑیاں سݨین، دھمکیاں وی آئن، جڳ دے کتیاں وی ساکوں پٹیے۔ حادثیں دی نذر تھی کنے کئی مر ڳئن، مال مویا سمجھ افسریں پریں چا ہٹیے۔ حادثیں دی نذر تھی کنے کئی مر ڳئن، مال مویا سمجھ افسریں پریں چا سٹیے۔ چوک دھرنے ݙتے، سلاخاں ݙٹھیاں، سیکرٹری کوں ذرا وی ہؤ نی تھئی۔ خود وی مری، ٻال بکھے مریے، حاکم دے کن کنسو نی پئی۔ این جی او دیاں شاخاں صحت دے شعبے وی اندے ڳئے، او ذمے لیندے ڳئے، میں منیندی ڳئی۔ میں غربت دی کٹھی، قسمت دی مٹھی، او کم ودھیندے ڳئے، میں کریندی ڳئی۔ فنڈ پیتے انہیں دھکے ملے میکوں، رو رو خون اپݨا میں پیندی ڳئی۔ کیوں نی کھٹو نکمی نحوست دے طعنے ملے، میں آپ خوردہ الیندی ڳئی۔ 10 10 افسر ودھے خمار کرسی چڑھے، کھیپ افسریں دی دھمکاوݨ لڳی۔ تنخواہ ودھ ڳئی اے، اڄاں وی نکمیاں ہیوے، کئو ضلعے دے افسر دے آوݨ دی لڳی۔ خون اچ دھاوݨ دی چس آ ڳئی نے، نی سوچا ساݙے مشکل حالات دا۔ میسج ملے، فون کھڑکے ولا، آئی اے دفتر توں دھمکی، تہاکوں احساس نہیں لمحات دا۔ ساݙی سیبی بچے، کوئی مردے تاں مر ونڄے، ساکوں احساس نہیں حیات دا، ماں مات دا۔ ہک ݙینہہ کئو تھئی، متحد تھیوو، کٹھیاں تھیوو، حق کوں کھسو، زمانہ نہیں صدقات دا۔ چا کے کولر جیرھی پھردی ودی ہے، کہیں دی عزت، کہیں دی ڄائی تاں ہے۔ جئیں حوصلہ ݙتے، جئیں صحت دے حاکم دا گریبان پکڑیے، اوہا بشریٰ ارائیں تاں ہے۔